الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب منصوبات الأسماء نعلنه طيب يتوسل تنايتنال ونقرأ في الاستثناء باب المستثنى كما قلنا في التمييز في بعض حالاته من المنصوبات نوبلنال ملازم النصب يدل سلزس مستثنى سيعرف لن هو المذكور بعد إلا أو إحدى أخواتها مستثنى مبالو نجر كإلا بهلا وإلا كمتكو كإلا بتأوج كانتو بهلا موسانو علو مخالفا لما قبلها كإلا أو إحدى أخواتها بفت لالو حكم مخالف سيهون إيجابا وسلبا لالينيا نفيا وإثباتا مالتنا وترقومو نفيا وإثباتا مالتنا لزان ما قبل إلا موجب كهنا كإلا بها هي مستثنى مبالو ونفي بمهون يعني نفي كهنا يهنيو إيجاب بمهون مذكر من يبالا لالو استثنى في اللقطة يتوطى إلى الاستثناء في اللقطة موتات إلى اللباكابابيا مارنيا المهم كإلا بستفيت يالون حكم مخالف هنا مذكر ويبا وإلا بمتكو في دلوج وينفعلوج السو مستثنى يبالال وأدوات الاستثناء يستثنى أدواتو تشالو أدوات مالتي أداة جمنو أداة أقع ويمي هنا متقم يا مغلغليا ነገር ማለት መገልገያ ማለት ነው استثناء የሚጠቀሙባቸው ነገሮች استثناء ደግሞ ሊያርፉልን ነው الذي هو استثناء ማለት اخراج ما بعد الا او احدى اخواتها استثناء ማለት ምን ማለት ነው አሉ ከኢላ በኋላ ያለውን ነገር ማውጣት ወይ ደግሞ ከኢላ ኢላን ከሚመስሉ ካንደኛይቱ በኋላ የሚገኘውን ነገር ማውጣት من حكم ما قبلها كما قبل حكم ማውጣት ነው استثناء የሚባለው ኢጃበን ወሰልበን እንደቀድሙ ነፍየና ኢስባተን እንላለን ስንት ናቸው አሉ ይሄ እንግዲህ ሙዕተሪዳ ነው استثناءን እግር መንገዱን ሻሪሑ عرفልን وادوات ላለው خبሩ ይሄ 8 ادوات الاستثناء كم ሰዎች የሚያውቁት ማንን ነው إلا نات استثناء سبال سويت ميهدوت ود ግን ኢላ ጋር ኢላን አንድ ብለን 8 أدوات الاستثناء አሉ وهي 4 أقسام እነዚህ 8ዎቹ ለአራት ይከፈላሉ አሉ الأول حرف باتفاق وهو إلا በስምምነት አይማዎች حرف الاستثناء የሚሏት አለች إلا ምትለውናት አሉ وبدأ بها لأنها أصل أدواته يستثنى أدوات أصل مسارات وأسواس لهونج بس يجمرت لذا سبال نوال والثاني اسمان باتفاق أهنم بس من منت سموش علو وهي غير وسوى غير الناس سوى بالاتفاق من الناس جوالو سموش ناتشو بلغاتها الأربع سوى انغدي مشهور 3 لغة አላት زلا አራት አለ ይላሉ አራት እንግዲህ አራተኛዋ ትንሽ እንደለለች አድርገው ወሊ ሲወን ሶን سواء نجعل على الأصح ما لغير جعل من أدوات الاستثناء مهانو على القول الصحيح ነው على ذا صفات ብቻ ሆና ነው የምትመጣው የሚሉ ነሐቶች አሉ ወደፊት ገባ ስንል እናያለን صفاتም ትሆናለች من أدوات الاستثناء تونال لغوان ولي سيوان سوان سواء يالوت አሁን የምንላቸውን የመጀመሪያዎቹን ሶስቱን አንድ ቤት መጀመሪያው ላይ ዘክረዋታል ابن مالك ስለዚህ ሲዋ እምትለውን አልዘከሩ ስለዚህ ይሄ غيرን እና ሲዋ بلغاتها الاربع ስምናቸው በاتفاق አሉ ሁለተኛው አይነት ይሄ ነው فإنه يقال فيها سوى بكسر السين والقصر سوالن كرضا مصدر رضي يرضى رضا እንግዲህ ሰማይና وسوى سوى የሚባላል አሉ بضمها والقصر سوى
كهدى هدى اندالو سوا سنتاغنينا هلت وسواء بفتحها والمد كسماء سواء مبالا لا وسواء بكسرها والمد كبناء سنتاغنين አራት እንግዲህ ያ ሲዋና ሱዋ ከሆነ ኢዕራቡ ሙቀደር ይሆናል መቅሱር ይባላል ሙቀደር ሰዋእና ሲዋ ከሆነ መምዱድ ነው ምን ይሆናል ኢዕራቡ ዛሂር ሊሆን ነው እንደ غيره وهذه اغربها سواء የሚለው لغة في سوا በጣም اغربها እሷናት አሉ وقل من ذكرها في لغات سوا ያወሷት ኢማም አይማዎች በጣም ጥቂት ሰዎች ናቸው የዘከሯት እንጂ ሲዋ መሽሁር አይደለችም የመጀመሪያዎቹ ሶስቱ ናቸው መሽሁሮቹ ማለታቸው ነው والثالث النوع الثالث او القسم الثالث فعلان باتفاق بصاحب المتممه ምሉት ይሄንን ነው በስምምነታቸው ምንድናሉ አሉ فعل አሉ ሁለት ፊዕል وهما ليس ولا يكون باتفاق فعلناچو የሚባሉት ማንና ማን ናቸው አሉ ليس صلفنا لذا في باب الاسماء والافعال والكلمه ودسنت يكفلال የሚለው ላይ ليس على الصحيح فعلنات ነው ያልነው እንጂ بالاجماع او بالاتفاق فعلنات አልተባለም طيب የፊዕልን ምልክት ስለምትቀበል فعل ማዲናት ብለን እዛ ላይ ያሰልፈናል አሁን የሰውዬ በእጅማዕ ወይ በኢትፋቅ فعلنات قالوا ليس لا يكونون كذلك استثني ناصبا بليس وخلا وبعدا وبيكون بعد لا የሚሉት ابن مالك بيكون استثناء አውጣሉ ከማን በኋላ ከላ በኋላ ስትመጣ يكون ምን ሲገባባት ማለታቸው ነፊ ሲገባባት طيب ነፊ ከገባ እንዴት ብሎ በኢትፋቅ فعل ይባላል حرفنا فعل ሲሆን ነው استثناء የምታወጣው يكون ራሷ ብቻ አይደለችም يكون የምትሆነው طيب المهم وذكر الاتفاق منتقد ሁለቱ በኢትፋቅ فعل ናቸው ብለው ማውሳታቸው صاحب المتممه አባባላቸው እንቲቃር ተደርጓል አሉ እንዴት ቢባል اما ليس فالخلاف فيها مشهور فعلنات حرفنات ያለው ዝግብ የታወቀ ነው بين الائمه خلافاቸው የታወቀ مشهور ግልጽ ነው አሉ فمنهم من ذهب إلى حرفيتها مطلقا من الأئمة ليس لاستثناء تتكمنات لليلام نجر تتكمنات حرفنات بالقيالو أئمة وشالو ومنهم من خص ذلك بما إذا كانت للاستثناء عندنا شو أئمة وشدقمو من بلو خصو سوال بليلا بوتا فعلنات استثناء ليست متى دقمو من دنات بلوال حرفنات ያሉ አሉ ስለዚህ እዚህ ቦታ ላይ ኢትፋቅ የለም አሉ والأصح ግን أصح አሉ ከሁለቱ አባባል أنها فعل كما تقدم في صدر المقدمة في بداية المقدمة ማለት ነው المتممة ላይ መጀመሪያው አካባቢ እንዳሳለፍነው فعل መሆኗ ነው أصح ስለዚህ صاحب المتممة ما هو فعل على الأصح ቢሉ ምን ይሆን ነበር أو على الصحيح ቢሉ ከንቲቃት ይድኑ ነበር በኢትፋቅ فعل ነው ማለታቸው እንግዲህ የዛኒ ሙኻሊፉን አስተያየት እንደሌለ አርገው ነው ከተባለም ያሉት ሰዎች አይማዎች ኪባር ትላልቅ አይማዎች ስለሆኑ ለغው ማድረግ አባባላቸውን ትንሽ ይከብዳል አላ ኩሊን አልፋላሉ في بداية المقدمة ማየት ነው واما لا يكون በሚመለከት አሉ فلا يحسن ان يعد فعلنا لا يكون የሚለው فعل تبلو مقطرو ጥሩ አይደለም فضلا ان يعد متفقا على فعليته فعل በመሆኑ ላይ متفق عليه ነው ማለት ይቅርና እሱ እንኳን ይቅርና فعل ነው ማለት እንኳን ምን አይደለም አሉ حسن አያምርም አሉ ለምን እኛው እንግዲህ فضلا ተርከን ይላሉ ግን የሚሉን እንኳን ማለት ነው እንኳን متفق عليه ሊሆን ቀርቶ فعل ነው ተብሎም ሊቆጠር ጥሩ አይሆንም لانه مركب من حرف وفعل እንግዲህ ይችላ ናፊያናት ብለናል يكون فعلا مضارع ነው ከምን ተረከበ ከሐርፍና ከፊዕል
والمركب منهما لا يكون فعلا كهولت يتركب فعلا يهون مالو بحقيقة ومن عده فعلا كصاحب المتممة فقد تجوز في الكلام استعمل المجاز حقيقة سيهون تجوز توسع أرجونجي فعل لبالا يتعلم كهولت يتركب سنتنا عجنين سوستنا والرابع متردد بين الفعلية والحرفية أردت قسم دقمو عندان نجزي من هنا حرف هنا لا عندان نجزي دقمو فعلي هنا يتردد بين الفعلية والحرفية يملا لسالال انقدي ما كالقباتشبت ما كقباتشبت يتعين كونه من بلنا يمتقال ودفت فعلا فيستعمل تارة فعلا وتارة حرفا عندان نجزي فعلي هنا فعل أرجو استعمال أرجوتال عندنا نجزي دقمو حرف الجر هوننا ما بعدون يجررال إنما ناتشو النزا وهو خلا عند الجميع عند الأئمة كلهم خلا فعل ملتوان تشلالي حرف ملتوان تشلالي وعدا عند غير سيبويه كسيبويه ليلا ألو سوى زند سيبويه زند انجدي متردد ايدلچم بين الحرفيه والفعليه مالتاچون وحاشا عند المبرد والمازني ومن تبعهما نزه ሶስቱና ሁለቱ ኢማሞችና እነሱን ተከተለ ዘንድ حاشا متردد بين الفعليه والحرفيه ሌሎቹ እንግዲህ حرف ብቻ ነው من حروف الجر ብቻ ነው የምትሆነው የሚሉም ስላሉ طيب ويقال فيها بلغة درجة دقمو حاشا لاي من يبالا لالو حاشا بحذف الالف الاولى نعم ويقال فيها حاشا بحذف الالف الاخيرة من قرآن الله نزانه هذا من قرأ قلنا حاشا لله ما هذا بشر حاشا لله إذا الاستثناءات الاستثناء بتهنم لغاوة سبت الله تعالى نو يا مجرشايت ألف تطلع حاشا يبالان وقيل حاشا وحاشا فاحفظوا ما زام خلاص ولا إله وحاشا بحذف الألف الأولى ولتنيايتون أثبتن يمجمريتون بين الحاء والشين التي ألف تلن حاشا يبالان وقيد ابن الحاجب حرفيتها بالاستثناء استاتو ደግሞ حرف የምትሆነው حاشا ምን ስትሆን ብቻ ነው አሉ استثناء ሲወጣባት ብቻ ነው እንጂ ሌላ ቦታ ላይ ከሆነ የተعየኑ ምን ማለታቸው ነው فعليتها فعل መሆኗ ይታየናል في غير الاستثناء ስለዚህ አሁን እንግዲህ መቁጠር ነው የተቆጠሩት እነዚህ የተባሉ በሙሉ ምንድን ይባላሉ አዳዋት الاستثناء ይባላሉ የሁክማቸውን مستثنى بهذه الاشياء የሚሆነውን ተፋሲሉን ተራውን ጠብቀው ወደፊት ያመጡልናል اذا علمت ذلك ይሄን ተፋሲሉን ካወቅካሉ ያወቅ ጊዜ فالمستثنى بإلا ينصب وجوبا مستثنت إلا مع تمام ينتصب لال طيب وبعد نفي أو كنفي انتخب اتباع ما اتصل وانصب من قطع وعن تميم فيه إبدال وقع ولت بيت لاي أهون ودفت مزكزكتون هلو ياسكمت قالوا سوي سلزي هن تفاصيل أدوات الاستثناء حرف باتفاق هونون فعل باتفاق هونون كذا وكذا هونون كاوك وهلالو بإلا مستثنى يتوطى نجر واجبا وجوبا قد تاسيهن إن الصبال إذا كان الكلام قبلها تاما موجبا قبل إلا قبله قال نجمو قبل المستثنى لهنا يعني قبله يلال المهم قبلها كإلا بستفيد يالله كلام تام كهنا موجب كهنا يفسر لنا تامنا موجب مالت من مالت عندهن بفتح الجيم موجبال موجب لهنا متقراو موجب سايون موجب يتثبت مالت تأخر المستثنى عن المستثنى منه أو تقدم عليه مطلقا مالتنا مستثنى عن المستثنى منه بالتأخر بقدم قام القوم إلا زيدا امتبالا قام إلا زيدا القوم امتبالا كلام تامنا موجب كهنا واجب النصبنا
والكلام التام تام ملو هنا كلام مالت قالوا هو ما ذكر فيه المستثنى منه مستثنى منه يتذكربت كلام كهنا تام يبالال والموجب هو الذي لم يتقدم عليه نفي ولا شبهه من نهي أو استفهام موجب مالت ደግሞ نفي ያልተቀደመው كذلك نفيን የሚመስሉ ነገሮች አሉ ማንና መጡ ተፍሲሪያናት ምን ነህይና استفهام ያልተቀደመው ከሆነ ሙጀብ ይባላል እነዚህ ሸርጦች ከተሟሉ በኢላ استثناء የሚወጣው ስም واجب النصب ነው مستثنى كمستثنى منه تأخر بمتى على أصله على خلاف أصله تقدم بمتى واجب النصب ነው مثال نحو قوله تعالى فشربوا منه إلا قليلا الآية 49 بعد 200 من سورة البقرة مدي شربوا علننا የከላሙ ታም ይባላል ሙጀብ ይባላል إلا قليلا منهم زلا ይሄ ቀሊለን ላይ ነስብ እንጂ ሌላ አይቻል ነስቡ ምንድነው ያልን ነው ዋጅብ ነው طيب حكم እንግዲህ ከኢላ በስተፊት የነበረው ምንድነው ሙስበት ነው ሳቢት ታም ነው ያልን ነው ሙጀብ ነው ያልን ነው ይሄ ቀሊለን ያለው ከኢላ በስተፊት ካለው حكم ምን የሆነ ነው ያልን ነው ሙኻሊፍ ነው እነዚህ ቀሊሎችስ ምን አላረጉም ነው አልጠጡም ስለዚህ استثناء مستثنى ማለት كإلا بحالا أو إحدى أخواتها مذكر نجر مخالفا لما قبلها إجابا وسلبا أو نفيا وإثباتا طيب فقليلا سيعسف السرور مستثنى بإلا مستثنى توتال وهو واجب النصب إلا قليلا ننجي لا يتشالم واجب النصب نوال وهو واجب النصب لأن ما قبله وهو شرب كلام تام كلام تام نوال ولمن تاملنا لذكر المستثنى منه وهو الواو في شرب وفاعل واو الغائبين وموجب لعدم تقدم نفي أو شبهه عليه نفيم شبه النفي مثل تقدم موجبنا وتامنا إلا قليلا نميلو من دنو يالنو واجب النص سواء كان المستثنى متصلا هنا نلبب بالواجب متصل مالت من مالتنا بأن كان المستثنى نعم ألف مرحبا وكقولك قام القوم إلا زيدا نفس الشيء قام القوم إلا زيدا وخرج الناس إلا عمرا علك الزهم لاي واجب النصب نو كنايته كلامه قدم فشربوا اندالون تاممنا مجابمنا طيب وينصب وجوبا إن ليلة إلى المستل زلاي المهم النسخة هنا تككل ميهانه وينصب وجوبا بالشرط المذكور قالوا أون قدم باسالفنا شرط بوجوب ملكو ينصب قالوا سواء كان المستثنى متصلا بهنم مالو سواء كان المستثنى متصلا بأن كان المستثنى بعض المستثنى منه እንግዲህ كلامه تام ሆኖ ሙጀብ ከሆነ استثناء متصل ቢሆን ሌላ ምንም ቢሆን ሊሉ ነው منقطع ቢሆን ينصب طيب بأن كان المستثنى بعض المستثنى منه كهنا هي متصل يبالا كما مثلنا صستم مثالات لي فشربوا منه إلا قليلا قام القوم إلا زيدا خرج الناس إلا عمرا مستثنى بعض المستثنى منه هنا طيب أو منقطع بهن واجب النصب قالوا يقدم يذكرنا شرط كتغني تمامنا مجب مهن بأن لم يكن كذلك منقطع مالت بأن يكون المستثنى غير بأن لا يكون المستثنى بعضا للمستثنى منه سواء كان من جنس المستثنى منه بهنم مالو جنسو بيغنانياچوم بايغنانياچوم ليلون نحو قام القوم إلا زيدا ይሄ ተርኪብ እንግዲህ ቅድም ምን ብለናል ተስል ነው منقطع ነው ተስል አሁን منقطعም ሊሆን ይችላል ይያሉ قام القوم إلا زيدا في حالة بدأ في سيابرار مشيرا بالقوم إلى جماعة خالية عن زيد
እንግዲህ እዚህ ጀማዓዎች አሉ ቃመል ቀውሙ ስትል አስለን ዘይድ ውስጣቸው የሌሉ ጀማዓዎች ጠቅሰህ ቃመል ቀውሙ ምን አልክ ኢላ ዘይድ ውስጣቸው የሌሉ ሰዎች ያኛው ሙተስልም የሆነ ነበረ ግን እነሱ ሲቆሙ ምን አላረገም እሱ ውስጣቸው ነው ሙተስል ይሄ ግን ከውስጣቸው ለጀማዓዎችን ዘይድ እዛ ነው ቃመል ቀውሙ ኢላ ዘይድን ስትል እስቲስናው ምንድነው ይያልን ነው ሙንቀጢዕ ለምን ከነሱ ከፊል አልሆነማ ግን ከጅንሳቸው ቀውምና እነሱም ዘይድና ቀውም ምንድናቸው ያጀበው ጅንሳቸው አንድ ነው طيب او لم يكن من جنس المستثنى منه بايهنم مستثنى نحو قام القوم الا حمارا ይሄ ሙንቀጢዕ ነው ምክንያቱም ሒማር ከማን አይደለም ይያልን ነው ያጀበው ከቀውም አይደለም طيب ስለዚህ ኢላ ሒማሩን አይቻልም ኢላ ሒማራን እንጂ ولا بد حينئذ أن يكون ما قبل إلا دالا على المستثنى بايهون منقطع سيهون كإلا بستفيد مذكروا جملة بمستثنى لا ممرامه هنا اللبات على ما ذكره بعضهم كما مثله لتمثاله يتوسنوا أئمات እንዳወሱት ሁሉ አሉ እንግዲህ ቃመል ቀውሙ ስትል ያገባ ቃመል ቀውሙ ሚለው እንዴት በሒማር ላይ ይመራል ቢባል ይሄ ሒማር የሚባለው ነገር ያሻው حيوان مستخدم ሰዎች የሚገለገሉበት የሚጭኑት የሚጋልቡት ምን የሚሉት ስለሆነ ቃመል ቀውሙ የሚለው ጁምላ በሱ ላይ ይመራል نعم በሱ ላይ ካልመራ እንደዛ አይነት ተርኪብ አይመጣም ሊሉ ነው مثال ولهذا لا يحسن قام القوم الا ثعبانا አይቻልም አያምርም አሉ ጥሩ አይደል ለምን ቀውም لا من بعيد ولا من قريب እባብና ሰው የሚገናኝበት ነገር የለም ثعبان ማለት የእባብ አይነቱ ነው ተለቅ ያለው እና እዚህ እስቲስና ሙንቀጢዕ ላይ ከኢላ በስተፊት የተዘከረው ጁምላ በምን ላይ መምራት ማሻል አለበት አሉ በሙስተስናው ላይ ዲምነን መምራት ሸረጣል የማይመራ ከሆነ አሁን የተባለውን ምሳሌ መስል አይሆንም طيب وانما وجب نصبه እዛውን አልነው ቦታ ላይ ነስቡ ግድ ያለው ለምንድነው ለምትናዕ البدل بدل ስለሚከለከል ነው አሉ لقتضائه بدل ብናረገው ስለሚያስፈርድ فساد المعنى معناه መበላሸቱን ስለሚያስፈርድ لان المبدل منه في حكم الساقط كذا قيل እሳቸው እንግዲህ አባባሉን ያልወደዱት ይመስላል مبدل منه في حكم الساقط ነው አሉ قام القوم ይሄን ቀውሙን ብንጥለው ለምሳሌ قام الا زيد قام الا حمار ምን ማለት ነው ማዕና ይሰጣል አይሰጥም ያጀበው አይሰጥም ስለዚህ ያኛው ሙብደል منه في حكم እንደወደቀ ስለሚደረግ ማዕናው ስለሚበላሽ ለዛ ነው በደልን ዛው ተባለው ላይ استثناء تام ሆኖ ሙጀብ ሆኖ ሙተሲልም ቢሆን ሙንቀጢዕ يتعين نصبه ያልነው እንደዛ አይነት ማዕና ስለሚያደርስ ነው ከዛ በኋላ ወደ ናሲቡ ሊያልፉ ነው ሙስተስና ቢኢላን የነሰበው ማን ነው ለሚለው والناصب للمستثنى المتصل هو الا عند ابن مالك ومن تبعه عند ابن مالك ومن تبعه ሳቸውን በተከተሉ ሰዎች ዘንድ قام القوم الا زيدا እዚህ ሙተሲሉ ላይ ሙስተስና ሙተሲልን የነሰበችው ኢላ ናት አሉ እንግዲህ ብዙ አቅዋሎች አሉ ዛፍ في اعرابنا للملحى والجرميه وكذا من ان تمام الكلام ነው عن كذا ያሉ ብዙ አለ ابن مالك ይሄን ይላል وقيل ما قبل الا من فعل او شبهه بواسطه الا የነሰበው ከኢላ በስተፊት ላይ አለው ጁምላ ላይ የተዘከረው ነገር ነው ፊዕልም ከሆነ ፊዕልን የመሰለም ነገር ከሆነ ራሱን ችሎ ሳይሆን በኢላ አማካኝነት ሙስተስና ሙተሲልን እሱ ነው የነሰበው የሚልም አባባል አለ وقيل غير ذلك عن تمام الكلام ነው የተነሰበው የሚሉም ይኖራሉ واما المنقطع استثناء منقطع ከሆነሳ استثناء منقطعين من الصبو معناه فالناصب له عند سيبويه ما قبله
عند الإمام سيبويه ما قبلوا ينصبوا لا እንግዲህ مستغني ስላላደለ ከሱ በፊት የተዘከረው ነገር ይነስበዋል وكثير من المتأخرين من الأئمة المتأخرين وهلا كمطوا ብዙ አئማዎች ግን لما رأوا أن إلا فيه أي في الاستثناء المنقطع ይቺ إلا منقطع استثناء ላይ ያለችው إلا بمعنى لكن معنى مهنوان ያዩ ጊዜ قالوا إنها هي الناصبة ناسبون ما نارقوا يا شباب إلا نراسوان استثناء منقطع لا ينقل يا شباب إلا متهونه بمعنى من دنا متهونه بمعنى لكن سلوهنا ينصبتشو الصا إلا راسوانا تالو نصب لكن للأسماء تنقل إن ننسرا متسرا لكن اللي አይደል እሷ ስሞችን ስለምትነስብ ስሟን ነስባ خبران ስለምትረፍዕ አሁንም ሙስተስና ሙንቀጥዕ ላይ ያለችው ላኪን ያችኛይቱ ላኪንን በስትድራክ ስለምትስማማ በማዕና በቀርጽም ስለሚስማሙ ይሄንን ሙንቀጥዑን ሙስተስና የነሰበችው ሷናት وخبرها محذوف في الغالب እነዚህ አባባል እንግዲህ ሙተአኺሮች አሏቸው እንጂ ማዕናው ተዓባ ያበዛል ማዕናው አለች ላኪን ያቺ ሙሰቀላዋ እህቷ ትሰራለች ብለናል ይቺም የሷን ማዕና የሷን እንትን ስለያዘች ምን ታረጋለች ሊሉ ነው ይሄንን ስሙን ተነስበውና እንግዲህ ቃመል ቀውሙ ሙንቀጥዑ ላይ እየተባለ ነው አይደል ኢላ ሒማረን ብን ምን እንደማለት ነው ይያሉ ላኪን ሒማረን ለም يقم አይደለም የሆነው ስለዚህ ላ ኢላ የላኪንን ማዕና ይዛ ስላዩት የዛችኛዋን የላኪንን የሙሰቀላይቱን ስራ ሰተው እሷናት የነሰበችው ይላሉ طيب لا ندقفوا لمساءات المشهد بالله والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه